بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على إمام الأنبياء والمرسلين سيدنا محمد النبي الأولين والآخرين، وعلى آله وأصحابه وعلى السالكين طريقهم إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم افتح علينا حكمتك وانشر علينا رحمتك يا ذا الجلال والإكرام. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم نور قلوبنا بالعلم، وزين أخلاقنا بالحلم، وافتح بيننا وبين قومنا بالحق، وأنت خير الفاتحين. اللهم إنا نسألك أن تغفر لنا أينما كنا أجمعين، وأن تهب المسيئين منا للمحسنين، وأن تصلح لنا في ذرياتنا إنا تبنا إليك وإنا من المسلمين. لقد انتصف رمضان، فنسأل الله جل وعلا أن يجبر كسرنا فيما مضى، وأن يبارك لنا فيما بقي منه يا رب العالمين. اليوم بمشيئة الله تعالى سوف نتذاكر حول بعض الأحكام المتعلقة بالزكاة. تنصرم أيام رمضان يوما بعد يوم، ونقترب من عيد الفطر، ويكثر تساؤل الناس حول الزكوات، سواء كان ذلك زكاة المال أم زكاة عيد الفطر. Nous sommes le moitié du mois de Ramadan et nous demandons à Allah subhanahu wa ta'ala d'accepter les actions que nous avons accomplies les jours passés et qu'il bénisse ce qui reste du mois de Ramadan pour nous tous. Allahumma amin ya rabbal alamin. Nous rapprochons de Eid al-Fitr et les gens s'interrogent sur les questions liées à la zakat. Alors nous allons aujourd'hui, Inch'Allah, essayer de parler un petit peu des règles liées à la zakat al-Fitr, Inch'Allah. أول ما ننبه عليه في هذا المقام أحبتي في الله فك الارتباط ما بين زكاة المال وما بين شهر رمضان. ليس بالضرورة أن تخرج زكاة مالك في شهر رمضان. وقت إخراج زكاة المال هو وقت مرور الحول بعد ملكك للنصاب. إن ملكت النصاب في أول شعبان تخرج زكاة مالك في شعبان العام القادم. الزكاة المتعلقة برمضان وبصومه وبالفطر منه إنما هي زكاة الفطر، وزكاة الفطر تختلف عن زكاة المال. La première chose que j'aimerais soulever à cet égard, c'est qu'il n'y a pas vraiment une relation étroite entre le fait de payer la zakat sur l'argent et le mois de Ramadan. La zakat sur l'argent, ce qu'on appelle en arabe zakat al-mal, elle est due après une année, après l'écoulement d'une année et après avoir accumulé le seuil minimum an-nisab. Si vous accumulez le seuil minimum et durant le mois de Sha'ban, alors une année qui va écouler le Sha'ban de l'année prochaine, vous devez payer votre zakat. La zakat qui est reliée au mois de Ramadan, à son jeûne et à la rupture du jeûne du mois de Ramadan, elle s'appelle zakat al-fitr. Et zakat al-fitr, elle est différente de zakat al-mal. الفرق بين زكاة المال والفند ريزنج الذي نقوم به أحيانا لمؤسساتنا الإسلامية الدعوية أو الإغاثية في هذا البلد. الزكاة عندما انتقلت من مكة إلى المدينة أصبحت فريضة لها معالم ولها أسس ولها رؤية شاملة. لقد جاءت الشريعة بنظام مفصل في باب الزكاة عندما انتقل المسلمون من مكة إلى المدينة، فحددت الشريعة أنواع المال الذي تجب فيه الزكاة، وحددت النصاب الذي إذا بلغه المال وجبت فيه الزكاة، وحددت القدر الذي يجب إخراجه من كل نوع من أنواع المال، ثم حددت كذلك مصاريف الزكاة، ثم حددت أيضا الأوصاف المانعة من استحقاق الزكاة كالكفر مثلا وكالانتساب إلى بيت النبوة. لا تنبغي الصدقة لمحمد ولا لآل محمد. يعني أقصد فيه تصور شامل ورؤية شاملة وتفاصيل، ليس فقط مجرد تخرج مبلغا من المال ترمي به في صندوق الصدقة
أو تتبرع به في عشاء خيري، لا، هناك لابد يعني إيش من أن تحصي أموالك، وأن تعرف متى بدأ الحول، وأن تعرف يعني متى وجبت عليك الزكاة، تحصي شتات مالك ثم تعرف القدر الذي يلزمك إخراجه. La charia est venue avec un système détaillé en ce qui concerne l'obligation de la zakat lorsque les musulmans se sont déplacés de la Mecque à Médine. La charia a déterminé les types de biens dans lesquels la zakat est requise. Elle a même déterminé le seuil minimum dans lequel, si l'argent l'atteint, la zakat devient obligatoire. Elle a même défini la liste de ceux qui doivent recevoir la zakat. Et il a aussi précisé les critères de la non-admissibilité de la zakat, tels que la mécréance ou le fait d'appartenir à la famille du prophète, que la paix soit sur lui. J'entends par là un système détaillé et une vision globale de la question de la zakat. لا حرج على مدار العام أن تخرج بعض أموال الزكاة تحت حساب التصفية النهائية للزكاة آخر السنة. مثلا واحد يعيل أرملة، يعيل أيتاما، يعيل فقراء ومساكين، طلع لهم مرتب كل شهر من زكوات العام القادم، لا حرج في تعجيل الزكاة قبل ميقاتها. ثم بعد ذلك تعمل حساب التصفية للزكاة آخر السنة، تنظر ماذا لك، هل بقي عليك شيء من أموال الزكاة أم استنفذتها جميعا أم تجاوزتها، وإن كنت قد تجاوزتها لا حرج في ذلك، يمكن أن ترحل هذا الجزء الذي تجاوزت به إلى حساب زكاة العام القادم بإذن الله، لا حرج في ذلك. Il n'y a aucun problème d'avancer le paiement de la zakat s'il y a un besoin. Il se peut qu'on veut aider une cause de bienfaisance, on veut s'occuper d'une veuve, d'un orphelin ou des gens qui sont dans le besoin, et par conséquent, on veut leur octroyer un salaire du montant de la zakat due. Il n'y a aucun problème, on peut leur faire ce paiement qui sera soustrait du calcul de l'exercice de la zakat. Et si, par exemple, après avoir fait nos calculs, on a vu qu'on a dépassé le montant de la zakat, il n'y a pas de problème. On peut soustraire ce montant de la zakat, du montant de la zakat de l'année suivante. Le point général, mes chers frères, mes chères sœurs, c'est qu'il n'y a aucun problème. On peut avancer le paiement de la zakat avant son temps dû. الآن فيما يخص زكاة الفطر أحبتي في الله، الأصل في زكاة الفطر أنه لا يجوز تأخيرها عن وقتها وهو صلاة العيد. وعند فريق من الفقهاء أن وقت الفضيلة ينتهي بصلاة العيد ويبقى وقت الجواز إلى غروب شمس يوم العيد. La décision par défaut concernant la zakat al-fitr, qu'elle ne peut pas être retardée au-delà de son moment opportun qui est la prière de l'Aïd, certains juristes ont de l'opinion que oui, ce moment opportun se limite jusqu'à la prière de l'Aïd. Cependant, l'autorisation de la payer se poursuit jusqu'au le coucher de soleil du jour de l'Aïd. طيب هذا الذي أخرها فلم يخرجها لا قبل صلاة العيد ولا قبل مغيب الشمس يوم العيد، هل تسقط عنه؟ لا تسقط عنه، وقد اتفق الفقهاء على أنها لا تسقط بخروج وقتها، لأنها وجبت في ذمته، دين لا يسقط عنه إلا بالأداء، لأنها حق من حقوق العباد، وحقوق العباد لا تبرؤ ذمتها إلا بالأداء. فالواجب أحبتي بالله إيصالها في وقتها إلى الفقير أو إلى وكيله. المساجد في هذا البلد أحبتي بالله، المراكز الإسلامية تلعب دور الوكيل النائب عن المزكين في إيصال زكواتهم إلى مستحقيها. فأنت لو تدفع زكاة الفطر للمسجد للمركز الإسلامي فقد برئت ذمتك، وأصبحت المسؤولية منوطة بالقائمين في المركز الإسلامي على إيصال زكواتكم إلى مستحقيها. لو دفعت زكاة مالك
إلى الوكيل، إلى المركز الإسلامي مثلا أو إلى المسجد، فكأنما يعني إذا وصلت إلى يد الوكيل فكأنما وصلت إلى يد الفقير، حتى ولو تأخر الوكيل في إيصالها إلى الفقير. فأنت عندما تدفع زكاتك للمسجد فقد برئت ذمتك، وقد انتقلت العهدة والمسؤولية المنوطة بذلك إلى المسجد وإلى القائمين عليه. Celui qui n'a pas payé sa zakat à temps, est-ce qu'il n'est plus dans l'obligation de la faire? Certainement pas. Les juristes sont de l'opinion qu'il doit le faire parce qu'il s'agit d'un droit d'autrui. Alors, il vaut mieux vraiment de le payer à temps, soit directement aux pauvres, ou bien soit à travers un agent. Cet agent peut être, dans notre contexte ici nord-américain, peut être souvent c'est les centres islamiques. Alors, si quand vous payez votre zakat à temps, soit directement aux pauvres, ou bien vous le payez à la mosquée, vous vous êtes acquitté de cette responsabilité devant Allah subhanahu wa ta'ala, et il incombe à la mosquée de s'assurer d'acheminer votre zakat à ceux qui sont dans le besoin. المسجد أو الجمعية الخيرية التي تجمع زكاة الفطر وكيل عن الفقير في أخذها ووكيل عن الفقير عن الغني في إخراجها. خلينا نبين هذه النقطة أحبتي في الله. الجمعية أو المسجد وكيل عن الفقير في أخذ زكاة الفطر ووكيل عن الغني في إخراج زكاة الفطر عند كثير من الفقهاء المعاصرين، وعليه فلا مانع ولا حرج إذا اقتضت ضرورة أن يكون فيه تأخير لتوزيع زكاة الفطر. أحيانا تأتيك أموال طائلة يوم العيد 60,000 50,000 40,000 أحيانا حسب كبر الجالية، لا يمكن ولا يعقل أن تخرجها كلها في نفس اليوم في يوم العيد. فإذا كان لابد من وضع تراتيب إدارية صحيحة ومشروعة لكي توصل هذه الأموال إلى مستحقيها، فكان لابد أن نأخذ وقت، جزء من الوقت ولو يسير قليلا كان أو كثيرا بعد العيد، لا حرج في ذلك إذا اقتضت لذلك ضرورة راجحة، يعني تصب في مصلحة الفقراء والمساكين. Selon certains juristes contemporains, la mosquée ou l'institution caritative peut à la fois représenter les pauvres en acceptant la zakat, comme que aussi elle peut représenter les riches en distribuant leur zakat. Dans ce cas, il n'y a aucun problème de retarder la distribution de la zakat s'il y a vraiment un besoin réel pour faire cela. لا بد من إفراد زكاة الفطر بصناديق مستقلة لكون مصاريفها تختلف عن مصاريف غيرها من التبرعات، ولا يجوز خلطها بصناديق الصدقات العامة. Il faut avoir un compte différent ou un compte spécifique pour les fonds de zakat al-fitr, car les bénéficiaires de cette zakat diffèrent de ceux d'autres formes de dons. Et il ne faut pas mélanger ces fonds avec les dons généraux. La règle par défaut pour zakat al-fitr est qu'elle soit distribuée sous forme de nourriture, comme c'était la pratique à l'époque du prophète sallallahu alayhi wa sallam, mais aussi on peut la distribuer sous forme d'argent s'il y a un besoin, il n'y a aucun problème. Il s'agit là de la position de beaucoup de savants musulmans. لا حرج في نقل زكاة الفطر إلى من هم أحوج إليها في بلاد أخرى. أحيانا تكون فيه مناطق مأسومة ومنكوبة، وتأتينا هيئات إغاثية تريد يعني أن تستجلب هذه الزكوات وتتولى توصيلها إلى هذه المناطق المأزوبة والمنكوبة عبر البحار. لا حرج في ذلك أحبتي بالله. كذلك أيضا يمكن أيضا أن يعطى منها لذوي القربى. المزكي يعطي منها لذوي رحمه وذوي قرابته، لا حرج في ذلك، وتكتب له بها صلة وصدقة. الله سبحانه وتعالى يعطيك بها، يكتب لك بها أجر الصدقة وأجر صلة الرحم، لأن النفقة على ذوي القربى تعتبر صدقة وتعتبر صلة رحم.
Il n'y a pas de mal de transporter la charité ou de transporter Zakat al-Fitr vers des personnes qui sont dans le besoin et qui vivent dans d'autres pays lointains. Ou la donner à un parent, autre ce dont on est financièrement responsable, car donner à un parent, c'est à la fois garder les liens de parenté et donner en charité. نقطة مهمة أحبتي في الله نختم بها في هذا المقام. عامة أهل العلم على أن من أخرج زكاة الفطر علما لا تلزمه فطرته لا بد أن يعلم ولا بد أن يستأذن. مثلا إذا أردت أن تخرج زكاة الفطر عن أختك أو عن ابنتك المتزوجة لا بأس بذلك، لكن لا بد أن تعلمها ولا بد أن تستأذن منها، لأنك إذا لم تستأذن منها ولم تعلمها لا تبرأ ذمتها، لا تزال ذمتها مشغولة بأداء هذا الواجب. فالقاعدة العامة أحبتي في الله، من أراد أن يخرج زكاة الفطر عمن لا تلزمه فطرته لا بد أن يستأذن أولا ولا بد أن يعلم بذلك لكي تبرأ ذمته ولكي تبرأ ذمة من يريد أن يخرج عنهم زكاة الفطر. La majorité des savants affirment qu'il est interdit de payer zakat al-fitr au nom d'une personne dont on n'est pas responsable sans la permission de cette dernière. Pour cette raison, il est interdit d'avancer ou de payer zakat al-fitr ou de la distribuer au nom d'une personne qui ne nous a pas donné l'autorisation de la faire en son nom. Wallahu ta'ala a'lam. اللهم صل على سيدنا محمد ما ذكره الذاكرون الأبرار وصل اللهم عليه ما تعاقب الليل والنهار. اللهم اغفر ذنوبنا واستر عيوبنا واقض حوائجنا واجعل التقى زادنا وحقق مرادنا وأصلح أولادنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك يا مولانا سميع قريب مجيب الدعوات. آمين آمين. والله يقول الحق وهو يهدي السبيل. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصل اللهم وسلم وبارك على نبينا محمد وشكر الله لكم وسلام الله عليكم ورحمته وبركاته.